تمالي جمر مبل عسر تحرق قدم بشكليتا زور رواندا لومسوني 25 يكاتيت خلال ايوان ابزغت صلالو تقرار ماي كازاخستاناويت كلب استانا ارتراي مرهاو قدوس مورادر تورحريحهم قداماي كوينو تعويتم ابزي كاب كيغالي ناب هويه 120.5 كيلومتر شفنا كالاي مدرخ مرهاوي نمقرارمتو بكلته كاليتات فنتيتوم دحرمتاو نبيج اماليا كاب ايطالياوي تقرار ماي كلب ديلكو مارسي اليساندرو فيديلي منزيعو كلب سانكولو بينيام غرماي كاب هاغرايت غانتا ايرترا نبولنداوي تقرار ماي كلب ديلكو مارسي بريميزلاف تختيلو مسك قدامو سلسه كوينو وددر فتيمم ابزي نايلوم وددر 4 تقرارمتي مالك بيري كوينمير كاب كلب ديريكت انرجي تيموتي روغ أنطونيون داريون كاب كلب بايسكي كاسال بابلو توروز كاب إسرائيل سايكلين أكاديمي كاب فيلما كساب صوتا كزازم حيدة كيلومترات صرفو هاديمو مكوان توعلو عم مفتسمتا كيبت حقن بعباي قجلة توحيتهم بدحرزي 3 كيلومتر مسترفو عبز نبرت عقب تمالي بزقات حرقا مودغتي لوم تحسين كلنا ميدا زورد مرهاو قدوس بسود غانتو بحبر زيت صور متقعت بمفناو كابتان قصبتاو ودر تقوامت نبرت عباي قجلة سنتي غموتيوم مزازمي ابز نبرت حانتي كيلومتر ودغانتو مرهاو سرح وديو زحت كبل نكلو مرهاو دما كساب مزازم حنصاز نبينو بمقعز نكالاي مدرك كعوتلو كيلوم نوصيت ناي كالوت ايرتراين تقرادم تمسنري سيراكتوس فو مبل 11 يعقوب دبساي مبل 16 هينوك ملبروهان مبل 30 لومي مودقتي اغاطي موز نبره تنسيو گن غعزو زقصله مخسب دبساي مبل 67 كوصون كلو تقرادماي كلب اسرائيل سايكلين اكاديمي ايرتراي شودناو عوت جبر مدنكا مبل 27 كويناتيوم بدحرزي نايلوم وصيت مرهاوي نبيچا ماليا ماليا بلوص افريقاوي دريبو كحزن كلو ماليا انبسا عقب ابزبان اسبانياوي بابلو توريز قطليا ماليا دما مس امريكاوي تيموتي روغ صعدا ماليا بلوص منسي ابي روانداوي جوزيف اروريا اللوام بغانتا اسانا نديلكو مارسين هاغرات غانتا ايرتران بكلته كاليتات قديما مريح بوتا حيزالام سالساي مدرخ زور رواندا صباح كاب هويه ناب روبابو بزقن عناي 213.1 كيلومتر غعزو كقصل يوم عمو داتا نزينا يلوم ودر عملكيتنا مسمرهاو قدوس زغبرنا حاصير علاج جوبا كنبلوكم ينام بمجمرة مزي دخامكا نزحتتاتنا كتملس فقادنيا بمخانكا بشمين بشم سينما سمرن كمسجنا كايفوتو تنكيو سينما سمرة دقيمنا نقعد سلاخنا دعوي على الليل ورحدي سامون من مالتي دحرنا اسبين كورسو ورح مالتي يغني لنا زعدل مالتي نايلومو وددر بحفشة خمينيرو نايلومو انتي انتي كل انتن غانترات انا كمول ترغانتا ما كلنا انا ينزي تمتا سو اتصاوطانا كبيري يعني بروفيشنال ليميت كا اورجانايز ابزي يتصاوت امست ناشونال تيم كلن برتعات يعني يرترا كوماندا برتعات ناشونال تيم صارلوا سن ايفنت بروبوغين تاع حالاتين نعنا قربت حلفنتنا مع ناس لازودق ابقى بانت كاب 5 دقيقه بتصح تقادم تقدم نيرم ግን لعندي تاغانتا سترونج زونه تقادم تلوم ساي زانه موداتا 2 كيلومتر تا فينيش ترار يعني را ترد بالعاقبين يروح كني 1 كيلومتر نفتي فينيش مبصحنا ودغان تاني بحق عند لي داوت اوتيمي انا قبل عليه تسلفت 1 كيلومتر مليا مالتي نتي عاود رخيبه ابزي عمت كلب اسانا بفلاي نزع عمت استدالوت اللي اتمثل اب كل ودرات بولقي بغانتا اب مزغاب اب كل افسفالي هاغراز ندري ادلخص بمولو تعوت علاك نزي مودلوات كمينيروس تقلصلنا دو وا ناي وحكي كلب استنا بفلاي زعمت زي عمتا دارغا كتبل تقلي خام مالتي شمونت شديشت ناي جنرال كلاسيفيكيشن بزي مقرات مالتي يعني تفضل هاغرات وسيدالا سو ستيج كان شمونت بتحلا زي ور حقلت طراحيو مثلاوات كنت شاب تريننج كاميرنا بديسمبر جانوري تي نبا حكي صبينا خاسر هنا اوتات مالتي سو ناي كله لي تمصو دل عوت نبا حكي تاغانتا مالت قليل ايكون كل الناس يساعد كل سب جبري ترين كل سب يسعري لان لما عملت بفلي مالتي عب كم حاجه الفيزياتريو اللي بحكي ولا انا كمان كيجرمني تلفون مالتي تمالي زنبره امناي موداتا
ቅጽበታዊ ውድድርስ ምውዳቕ ነይሩ ከመይ ነይሩ ዝኻ ቆርብ ከተብርህልና ዶ ማለት ሰርኪት ናይ ባሓቂ ምሽተይ ተራብና ነላ ኮምታ ሰርኪት ንምሳሌ ደኸይዲ ማል ዓቐብ ተፈርር ኒት ሜቶ በተፈና after finish line ናይ ባሓቂ ክብድ አንጎል ነራ ሻርፕ ኮርነር አካዳሚ ጽቡቕ ሰሪ ሃሞቲያም የነጉ ዳርጋ ቆልቶ ነሩ ወጀሚር ዋይን 500 ሜትሮ ሶታ አካዳሚ ከማ አንጎል ሓሊፉ አነም ከሓልፍ ነበልኩ አንጎል አርኪባ ግን ቁርብ በሩዲ ማለት ከምዚ ታብሽከታ ምስ ስፒድ ዳርጋ ናውጪ ነራ በድሕሪ ዝነበረብን አነ ናይ ምስተማል ወላ ናይ ገለ ኮይኑ ኸይሊ በድሕሪ ዝነበረ ሰቢና ሃይሃሪ ምንኒ ሶ አነ ናውን ከይደ ማለት ነው ክልተ ዳርጋ ናቴ ባርና ከማን ኸብራ ምስተገማት ኢለ ቁርባዝ ናይ ሁቃይ የማነት ይግረውን አሎ ሕበት አሎ ሰለም ነው ተስተቆለቀ ተፈልጥኒ ግን ወራንቲ ከምዚ ወራንቲ ኮምፕሌንት ገው ነገር አይቆም ኮርስ ካዝ ሆነ ቁርብት ነገር ጻይካ በጣም ይስማን ማታበት ይገለ ማኑ ኢቨን አፕ ስቴጅ እና ማህደሩ ጥቦ ፖዚሽን ይሄዘን ነረ ጥቦ ስማን ነረ ኩሉ ተዋሊሉ ጥቦ ነገር ምትማሊ ኩሉ ማንተ ተኻይሰ ማለት ለኝ ማንታው ፕሮፌሽናል ተቀዳዳማይ መርሃዊ ቅዱስ ነዚ ሓጺር መብርህ በመሃብካ ብሽመን ብሽምሲና ማሰመረን ይغنيልና ዓወትና ሳሉጥንካ ይምንየልካ ያኔ ለስና ማሰመረ ካብ ቅድድም ብሽክሌታ ናብ ኩዕሶ እግሪ ምስ ንሰግር ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ መንስያት ኤርትራ ዝመጽእ 528 የካቲት ኣብ ኣስመራ ምስ ሃገራዊት ጋንታ መንስያት ሩስያ ምሕዝነታዊ ግጥም ከተካይድ እያ ሃገራዊት ጋንታ መንስያት ኤርትራ ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ 2018 ምስ ደቡብ ሱዳናዊት መዘንኣ ኣብ ኣስመራ ምሕዝነታዊ ጾታ ኣካይዳ ዝነበረት ክትከውን ከላ ኣብቲ ግጥም 3 ባዶ ተዓዊታ ነይራ ኤርትራ ኣብ 2010 ኣብ ኣስመራ ኣብ ዝተኣንገደ ውድድር መንስያት ዋንጫ ሴካፋ ብዩጋንዳ ተሳዒራ ካልኣይ ደረጃ ሒዛ ውድድራ ዛዚማ ነይራ ማሊ ሜዳ ኦልድ ትራፎርድ ካብ መሳለጥያ ስፖርት ናብ ሕክምና ወይ ሆስፒታል ኣብ ተቀይረሉ ካብ ማንቸስተር ዩናይትድ አንድሬ ሄረራ ህዋን ማታ የሴ ሊንጋርድን ካብ ሊቨርፑል ድማ ሮቤርቶ ፊርሚኖ ቅድሚ ዕረፍቲ ተሃሪሞም ካብ ሜዳ ዝወፁ ክኾኑ ከለው ናይ ዩናይትድ ማርኮስ ራሽፎርድን እግሩ እናሓንከሰዩ ክጻወቱ ኢሉ ኣሰልጣኒ ዩናይትድ ኦሊ ጉናር ሶልሻየር በቲ ዘጋጠሙ መሰናኽል ከይተረበሸ ንኹነታት ኣጽኒዑ ምስ ዝተለዋወጠ ክስተት ዝኸይ ስልቲ ኣጻውታ ተጠቂሙ ካብቲ ጸወታ ሓደ ነጥቢ ሒዙ ክወጽእ ብምኻሉ ብብዙሓት ተንተንቲ ኩዕሶ እግሪ ኣድናቆት ይልገሰሉሎም ሶልሻየር ብድሕሪ እቲ ምስ ሊቨርፑል ብዘይ ዝኾነ ይኹን ሸቶ ማዕረስ ዝተፈላለዩ ናይ ትማል ጸወታ ካብ መጀመርያ 10 ናይ ፕሪሚየር ሊግ ግጥማቱ 26 ነጥቢ ዝደለበ ናይ ፈለማ ዓላም ብምዃን ታሪኽ ክሰርሕ በቂዑ እዩ ነዚ ክብርዚ ኣሰልጣኒ ቸልሲ ዝነበረ ኔዘርላንዳዊ ጉስ ሂዲንግ ሒዝዎ ጸንሐ ክኸውን ከሎ ካብ 10 ጸወታታት 25 ነጥቢ ኣዋህሊሉ ነይሩ ሱልሻየር ጎን እቲ ኣብ ውሽጢ ሜዳ ዝወስዶ 40 ውሳኔ ነቶም ኣብ ነፍስ ወከፍ ጸግዒ ኮይኖም ኩዕሶ ዘቐብሉ መንእስያቱን ሓደ መልእኽቲ ብመንገድናቱ ተሓጋገዝ ገይሩ ከመሓላልፈሎም ተራእዩ እቲ መልእኽቲ ድማ እንታይ እዩ ዝብል ነይሩ ዝወፀት ኩዕሶ ናብ ሜዳ ክትመልስዋ ከለኹም ርግእ ኢልኩም ግዜ በሊዕኩም ኣቐብሉ እዩ ዝብል ነይሩ ትማሊ ቸልሲ ማንቸስተር ሲቲን ኣብ ግጥም ፍጻሜ ዋንጫ ካራባኦ ካፕ ኣብ 120 ደቂቃ ልዳተም ምድፍፋር ኣብየን ናብ ፍጹም ቅላዕ ገጽን ከምርሓ ሒደት ደቂቃ ኣብ ዝተረፈን እዋን ኣሰልጣኒ ቸልሲ ማውሪዚዮ ሳሪ ንሓላው ልዳቱ ኬፓ አሪዛባላጋ ብዊሊ ካቫየሮ ክትኮ ኣብ ዝፈተነሉ እዋን ኬፓ ተቀይረ ወጻእኩ ማለት ዕደነሳእኩም ምባል ካብ ሜዳ ሙጻእ ብምኽናቡ ንመላ ኣፍቃሪ ስፖርት ዓለም ኣብ ዘገረመሉ ንሳሪ እናንጸርጸረና ውሽጢ ኣትዩ ተመሊሱ ክወጽእ ከገድዶን ከሎ ንካባሌሮ ድማ ከም ዓንዲ ኣድሪቕዎ እዩ እዚ ፍጻመ እዚ ንዘመን ቁልዕነት ዘዘኻኽረኒ ክኸውን ከሎ ኣብቲ እዋን ዋና ኩዕሶ ብፍታው ይኹን ቢምቦም በፂሕዎ ኩዕሶ እያ ኣይወፅእን ኢሉ እንተሞተ ካብ ሜዳ ኣይወጻልካን እዩ
እዛ ናይ ትማሊ ኩዕሶ ድማ ናይ ኬፓ ግዲ ኮይና እቲ ስፓኛዊ ብሓይሉ ኣብ ውሽጢ ሜዳ ክተርፍ ኪኢሉ እቲ ፀወታ ብፍጹም ቅላዕ ኣብ ዝቐጽለሉ ኬፓ ካብ ዝተሃርማሉ 5 ኳዓሳሱ ሓንቲ እኳ ከድሕን እንተኻለ ነታ ክልተ ቅላዓት ዝሰሓተት ጋንትኡ ግን ካብ ስዕረት ከገላግላ ኣይከኣለን ኬፓ ካብ ሜዳ ሙፃእ ሓንጊዱ ከይኣክሎ ንተግባሩ ዝተሓበነሉ ክመስል ናብ ካሜራ እናጠመተ ሓንቲ ዓይኑ ብምጽቃጥ እውን ንደገፍቲ ቸልሲ ዝያዳ ኣቆጥዕ እዩ ከም ውፅኢት ናይዚ ፍጻመታት ድማ ብርክት ዝበሉ ደገፍቲ ቸልሲ ካብ ጋንታና ሳሪ ዘይኮነስ ኬፓ እዩ ክባረር ዘለዎ ብምባል ብመንገዲ ትዊተር ምሕጽንቶም የቕርቡለው ገዲም ተጻዋታይ ቸልሲ ክሪስ ሳተን ብወገኑ ከምዚ ዓይነት ፍጻመ ተራዩ ኣይፈልጥን እዩ እዚ ተጻዋታይ ዳግማይ ማልያ ቸልሲ ክለብስ የብሉን ብምባል ንኬፓ ክኹንኖ እንከሎ ታሪኻዊ ተጻዋታይ እታ ጋንታ ጆን ቴር ድማ ነቲ ተግባር ክብረት ኣልቦ ኢሉ ገሊጽዎም አሰልጣኒ ማን ዩናይትድ ነበር ሆዜ ሞሪኖ ኬፓ ንአሰልጣኒው ንደቂ ጋንቱን ብዘይ ምኽባር እኳ እንተ ዘይፈተዎ ንባህሪያቱ ግን አድኒቅዎም ሞሪኖ ኬፓ ርእሰ ተኣማንነቱ ይከርኢ ፈቲኑ ጸገም ዝበሃል የለን ንዝህረማሊ ቅላዓት ከድሕን የዝብል ነይሩ አነ ድማ ከምዚ ዓይነት ባህሪያት ዘለዎ ተጻዋታይ ባሂ ዝብለኒ ብምባል ፍሊ ዝበለ መልሲ ይቡ አርስ ማዕከናት ዜና ስፖርት ኮይኑ ዘሎ ኬፓ ኣብ ልዕሊ ሳሪ ልዑል ኣኽብሮት ኣለኒ ከምዚ ዝበሃል ዘሎ ንትእዛዛቱ ነፂገ ወይ ዕሽሽለ ዘይኮንኩ ምውፃእ ኣብስ ንሱ ከፃውተን ዘይክእል መጉዳእቲ ዝገጠመን ስለ ዝመሰሎ ዘስግእ ማህረምቲ ከም ዘይብለየ ዝሕብሮ ነይረ ብምባል ነቲ ዓለም ብዓለማ ሙሉእ ዓይኑ ዝተዓዘበ ሓቂ ክጉልግቦ ፈቲኑ ኣብ ቅድሚ ተዓዘብቲ ክብረቱ ዝቐንጠጠ ሳሪ ብሸነኹ ንመግለፂ ኬፓ ብምድጋፍ እቲ ተርእዮ ካብ ዘይምርዳእ ዝተፈጥረ እዩ ብምባል ኣብ ልዕሊ ኬፓ ዝኾነ ይኹን ናይ ምቕጻዕቲ ስጉምቲ ከም ዘይወስድ ኣፍሊጡሎም ባርከት ዝኽበርኩም ተኸታተልትና ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ኣብ ተዛዚሙሎ ናብ ዝቕፅል ብኻልእ መደብ ስካዕ ንረኸብ ሰሰናዩ